منهنجا دوستو سهيوگ فائونڊيشن ۽ دوردرشن جي طرفان سهيادري چينل جي طرفان توهان جو تهه دل سان هاردڪ سواگت آهي. منهنجا دوستو سهيوگ فائونڊيشن جڏهن کان شروع ٿي مون کي ڏاڍي خوشي جي اظهار ٿو ٿئي مون کي فخر ٿو محسوس ٿئي ته سهيوگ فائونڊيشن سان جن جو ساٿ رهيو اڄ اهي سڀ هتي معزز مهمان جي روپ ۾ اسان سان موجود آهن. مسٽر رام ڄيٺملاڻي جنهن هميشه اسان کي سپورٽ ڪئي آهي، سهيوگ فائونڊيشن جي ڪارين کي سپورٽ ڪئي آهي. سنڌي سماج جي لاء مان هميشه ان ڳالهه کي دهرايو آهي ته سڄي ديش جي نه پر سڄي دنيا جي سنڌين کي ڪائي به تڪليف اچي ٿي، ڪوئي به دک سور ٿئي ٿو ته سڀ رستا، راهون، پيچرا اچي ڪري ختم هڪڙي در تي ٿين ٿا، اهو آهي مسٽر رام ڄيٺملاڻي صاحب. اڄ اسان جي وچ ۾ ڌرميندر جي آهي. مان توهان کي ٻڌائڻ چاهيندس ته 1990 ۾ جڏهن سهيوگ فائونڊيشن جي ڪاريڪرتائن ان ڳالهه جو احساس ڪيو ته وديش مان هڪ اهڙو طوفان اسان جي طرف ڊرگس جو اچي رهيو آهي، نشيلي پدارٿن جو، اهو يقينن اڳيان هلي ڪري اسان جي نوجوان پيڙهيء کي دهرم پهچائيندو، ان کي کوکلو ڪندو ته انهن نشيلي پدارٿن جي خلاف اسان هڪ جنگ شروع ڪئي، هڪ اويئرنيس آڻڻ جي ڪوشش ڪئي، جنهن ۾ سڀ کان وڌيڪ جيڪو سهيوگ ڏنو اهو هو مسٽر ڌرميندر جي ۽ مسٽر پهلاج نيالاني. سويرا 90 ۽ سويرا 91 ممبئي يونيورسٽيء سان گڏ اسان ڪيوسي جنهن ۾ هزارين، 10,000 کن اسٽوڊنٽس ان ۾ پارٽ ورتو. اسان جي وچ ۾ ٻي هڪڙي معزز شخصيت موجود آهي مسٽر رميش سپي. دنيا جو اتهاس آهي، هندستان جو اتهاس ۾ جيڪڏهن اسين ڪجهه چند فلمن جو ذڪر ڪنداسين ته انهن چند آڱرين تي ڳڻڻ جهڙيون فلمس ۾ شعلي پڪچر مان سمجهان ٿو سڀ کان مٿي ٿي بيهندي. رميش جي سان منهنجون ملاقاتون ٿوريون آهن پر سندس والد سندس پتا صاحب سان مون کي ڪافي سٺي صحبت هئي منهنجي. اسان سنڌي اسٽيج جا جڏهن سئو سال پئي ملهاياسين ته جي پي سپي صاحب اسان کي پورو سهيوگ ڏنو هو. ان کان علاوه جڏهن نائنٽي ٿري ۾ ديش جون حالتون ٿوريون بگڙي چڪيون هيون، رهنا تو پاس پاس مگر فاصلي زمين سي آسمان تڪ ڪا ائين هڪڙو فيصلو اهو هڪڙو فاصلو اچي چڪو هو ٻن ڌرين ۾، تڏهن جي پي سي پي صاحب جي چيئرمين شپ ۾ اسان هم ايڪ هي پروگرام جو آيوجن ڪيوسين ۽ مون کي خوشي آهي ته اڄ انهن جو ڪڪو انهن جو سپاتر اڄ هتي اسان سان گڏ آهي مسٽر رميش سپي صاحب ان لاء به زوردار تاڙيون ٿي وڃن. مسٽر پهلاج نيالاڻي ان لاء صرف مان هڪ لائين چوندس ته هي اسان جي سهيوگ فائونڊيشن جي جان آهن آتما آهن. ارجن هڱوراڻي اڄ جنهن بهترين ڪلاڪار ڌرميندر جي کي جنهن هڪڙو اتهاس ٺاهيو آهي، هڪڙي هسٽري ٺاهي آهي دنيا ۾ انهن کي پنهنجي پڪچر ۾ پهريون پهريون رول ڏنو. اڄ ارجن هڱوراڻي صاحب به اسان سان گڏ هتي آهي. هينئر مان عرض ڪندس اسان جي معزز مهمانن کي شري رام ڄيٺملاڻي صاحب، شري ڌرميندر جي، رميش سپي صاحب، پهلاج نيالاڻي جي اهي منچ تي اچن مسٽر مڪيش شرما صاحب سان گڏ هي جيڪو ڪجهه اسين هتي ڪري رهيا آهيون ان جي پويان جيڪو ڪرنگهو آهي جيڪا شڪتي آهي اهو اسان جو مسٽر مڪيش شرما آهي مان توهان کي ٻڌائڻ چاهيندس ته مڪيش شرما صاحب 2005 ۾ اسان کي هڪڙو پروگرام ڏنو جنهن جو ساڳيو اهو ئي نالو هو سهيوگ سهيادري سنڌو اوارڊس ۽ ان کان پوء لڳ ڀڳ 52 ايپيسوڊ سنڌي پرسنلٽيز جي لاء هن کي هڪ ڳالهه جو احساس ٿيو ته سنڌي ڪميونٽي جنهن ديش لاء ايترو ڪجهه ڪيو آهي ۽ ان جو اتهاس ڪوئي لکي نٿو رهي، ان جو اتهاس ڀلايو ٿو وڃي. اڄ نه اسڪولن ۾ نه ڪاليجن ۾ اسان جي ڪنهن اتهاس جي ڳالهه اچي ٿي، نه اسان جي هيمو ڪالاڻي جي يا اسان سنڌ ۾ ڪيئن هياسين، ڪيئن رهندا هئاسين، اسان سنڌ جي آزادي ۾ ڪيترو يوگدان ڏنو، تنهن کان پوء به ڇو ورهاڱو ٿيو، سنڌ ڇڏي ڇو اسين هتي آياسين، هتي اچڻ کان پوء اسان رفيوجي ٿي ڪيئن رهياسين، اهو سڄو اتهاس جيڪو لاهيون چاڙهيون زندگيء جون آهن، اهو اسان کي مسٽر مڪيش شرما موقعو ڏنو ته اسان سڀني پنهنجي بزرگن جي ويوز وٺي، انهن جي زباني وٺي ڪري ۽ ان کي محفوظ ڪري رکون، ان کي سلامت رکون. سو مڪيش شرما جي لاء زبردست تاڙين جو سوڳ. سو پليز سڀئي مٿي اچي ڪري. جوت جلائي وڃي. مسٽر رام ڄيٺملاڻي صاحب، ڌرميندر جي، رميش سپي. سر نريش چندر صاحب. لونگ ليجنڊ شري آنند جي اسان سان گڏ آهن، انهن جي لاء به زوردار تاڙيون اچن. اڄ هي جيڪو ڪجهه محفل آهي، جيڪو ڪجهه اسان سنڌين جو هي تواريخ ۾ لکيو ويندو، ان جو سڄو سهرو وڃي ٿو پيو مسٽر مڪيش شرما ڏي، ان جي لاء زوردار تاڙيون. مان چاهيندس ته ان جو شال سان دادا رام ڄيٺملاڻي صاحب انهن جو سواگت ڪن. ڊي ڊي धर्मेंद्र देओल था मेरा मैंने इनको दे दिया। तो इनका कुछ न कुछ कहीं नाता है, तो मैं चाहूंगा कि धर्म साहब ये जो हमारी सिंधी कैप है इनके सर पे रख दे। तो धर्म जी भी सिंधी कुछ कुछ है, क्योंकि इनके दामाद भी सिंधी है और उनकी बहू भी सिंधी है। सर मैं कहीं गलती तो नहीं कर रहा हूँ? सही है। और ये मोमेंटो اسين اچون ٿا اوارڊس جي لسٽ تي. اسان جي سڀ کان پهرين اوارڊ يافته شخصيت آهي ڀيڻ نينا بخشي. نينا بخشي پنهنجي لنبي ڪيريئر ۾ دلي، اتر پرديش، اترانچل ۾ ليبر ڪمشنر طور پنهنجون خدمات انجام ڏئي چڪي آهي ۽ هينئر government of India ۾ Delhi ۾ deputy chief labour commissioner طور ڪم ڪري رهي آهي. اسان جي سنڌي سماج ۾ هيء هڪ اهڙي شخصيت آهي، جنهن جي آڱرين جي ڏياٽين ڄڻ پارس جو ڪم ڪندي جنهن کي به ڇهيو ته اهو سون ٿي پيو. هڪ اهڙي ڀيڻ آهي اسان جي جئشري ڄيٺواڻي جا پيشه ورانه طور Indian institute of mass communication دليء ۾ 20 سالن کان لڳاتار پروفيسر ۽ پروگرام ڊائريڪٽر طور ڪم ڪري رهي آهي. ڪشور اجواڻي زي بزنس چينل جي فائونڊر ميمبر طور لڳاتار 8 سال خدمات انجام ڏيڻ کان پوء 2008 ۾ اسٽار نيوز جوائن ڪئي ۽ ڪيترائي انٽرويو شوز ڪيا. ساڪشات، فنڊ ڪا فنڊا، ڪون بني گا مکيه منتري ۽ آج ڪي بات. ڪشور اجواڻي هينئر A B P news ۾ Noida centre ۾ ڪيترائي لائيو شوز ڪندو آهي. شري ارجن هڱوراڻي جنهن پوري سنڌي سماج مٿان احسان عظيم ڪيو آهي جو هو هندستان جي پهرين سنڌي فلم اباڻا جو ڊائريڪٽر هو، جنهن ۾ ساڌنا کي بال ڪلاڪار طور انٽروڊيوس ڪيو ويو هو. بعد ۾ هندي فلم انڊسٽري ۾ الائي ڪيترا ڪلاڪار هن انٽروڊيوس ڪيا. خود اڄ جي انجمن جو مکيه مهمان شري ڌرميندر جي ۽ جوهي چاولا پڻ شري ارجن هڱوراڻي جي فوج آهي. اسين انهن جو سنمان ٿا ڪيون سهيوگ سيادري سنڌو اوارڊ سان. آج ڪي اس خوبصورت فنڪشن مين آئي هوئي سنڌي ڀائي بهنون ڪو اور باقي دوسري جو ڀي لوگ آئي هين جي جان سي پيار بهت ساري دعائين. مين آج صرف اس لئي آيا هون ڪي ارجن هنگوراني ڪي ساٿ ميرا بهت پرانا ناتا هي. 50 ايئر سي ڀي زياده هو گيا صاحب يي. مين جب فلم فيئر ٽيلنٽ ڪانٽيسٽ ڪي ليي آيا ٿا تب يي ارجن هنگوراني هماري بيچاري ايڪ لڙڪي ٿي نما she is no more very sadly to see ان ڪي يي اسڪارٽ هوا ڪرتي ٿي تو مجھي بلايا ٿا بمل روئي گرو دت ڪي فلمون ڪي ليي انهون ني بلايا ٿا اور يي ساٿ ساٿ مجھي ڪهتي ٿي ڪي مين تمهين هيرو لونگا ڌرميندر تو مين سوچا يي اونچا ڪيون بول رهي هين يار مين تو مجھي تو بمل روئي گرو دت لي رهي هين I don't know هم مين ميري فلم ۾ تم ڪام ڪرو گي مين ني ڪها يار هان ڪرون گا بعد ۾ پتا چلا ڪي هي ٿوڙا ڪم سنائي ديتا ٿا ان ڪو ايني وي انهون ني اپني فلم دل ڀي تيرا هم ڀي تيرا سي ميري شروعات ڪي هي. और मैं कहूँगा कि इस इंडस्ट्री में मेरी उंगली पकड़ी तो इन्होंने। बुलावा आया था बड़े बड़े लोगों से, संभाला इसने। I'll be always grateful to him till I live and I love him a lot. पहली फिल्म दिल भी तेरा इतनी खास गई नहीं, तो नेक्स्ट फिल्म में इन्हें किसी और को ले लिया, प्रदीप कुमार को ले लिया। हम खुजला के रह गए, लेकिन उसी दौरान में मैं काफ़ी तरक्की कर गया। बहुत सी पिक्चरें साइन कर ली, अच्छी अच्छी फिल्में, और ये आए मेरे पास भी, "ए धर्म, मेरी अगली फिल्म में काम करेगा और पैसा मैं अभी नहीं दूंगा।" मैंने कहा, "यार, पैसा तो बगैर कैसे चलेगा? लेकिन फिल्म बनने के बाद दूंगा।" और फिल्म कंप्लीट हो गई। बाहर से उसने पूछा, "धर्मेंद्र क्या लेता है?" लाके मेरे घर में लिफाफा दिया। I can't forget that. मैंने दोस्तों, मैंने कहा, "भाई है तो।" और उसके बाद एक सिंधी नंबर 1, सिंधी नंबर 2, रमेश सिप्पी, जिसने वर्ल्ड क्लास फिल्म दे दी शोले, जिसको कोई नहीं भूलेगा। सिंधी नंबर 3, पहलाज नहलानी। इनकी फिल्म आग ही आग में मैंने काम किया था, जो गोल्डन जुबली की जिसने। यानी कि मैं सिंधियों से जुड़ा हुआ। मैं तो हर किसी से जुड़ जाता हूँ, सिंधियों से ख़ास तौर पे जुड़ गया हूँ। अब मैं दुआ करता हूँ इसकी सेहत हमेशा अच्छी रहे। इन्होंने एक बड़ी खूबसूरत किताब लिखी है और मैंने पढ़ी है, हमारे साहब ने पढ़ी है, हमारे वकील साहब ने, इन्होंने पढ़ी है और इनको भी पसंद आई। हम बहुत कोशिश कर रहे हैं, सब लगे हुए हैं, जेठमलानी साहब भी लगे हुए हैं कि किसी तरह हमारे भाई की वो किताब इतनी मशहूर हो जाए कि हर बच्चे के हाथ में, हर घर में वो किताब हो। हम सब पूरी कोशिश कर रहे हैं, लेकिन उसने शायद अभी सुना नहीं। झूलेलाल सुन ले, मेरे भाई की किताब हर घर में मशहूर हो जाए। तो बस मैं खुश हूँ आज यहाँ आकर। आप सबको बहुत सा प्यार। तो I know आप सबकी दुआएं तो मेरे साथ है, नहीं तो इतने साल मैं कैसे चलता रहता? प्यार मोहब्बत आपका सींचता है जज्बात को मेरे, इसीलिए आज भी जवान हूँ मैं। ये आपके प्यार मोहब्बत की बदौलत है। ये मेरी शक्ति है आप सब। इस शक्ति को बरकरार रखूँगा और आपसे प्यार लेता रहूँगा। जब तक दे सकूँगा, देता रहूँगा। और हमारे आनंद जी भाई, मैं उन दिनों पहली पायदान पर मुझको इस रात की तन्हाई में आ आवाज न दो, आवाज न दो, आवाज न दो। जिसकी आवाज रुला दे मुझे, वो साज न दो, वो साज न दो, आवाज न दो। क्या गाना दिया था आपने! वो गाना बड़ा हिट हो गया साहब। मैं समझता हूँ बहुत कम लोग जानते हैं कि धर्म साहब जब फिल्मों से फ्री होते हैं, वैसे फिल्मों में अंदर काफ़ी बाहर की शूटिंग आजकल कर रहे हैं, विदेशों में कर रहे हैं, मगर जब भी उन्हें समय मिलता है तो बड़े अच्छे अच्छे वो शायराना अंदाज में कुछ लिख भी देते थे। मैं चाहता हूँ कुछ ऐसे चार लाइन जो अभी फ़िलहाल आपने लिखी हो। आप धर्मेंद्र के बारे में बहुत कुछ पढ़ते होंगे, बहुत कुछ पढ़ा होगा 50 साल में, कौन हूँ, क्या, बहुत कुछ जानते होंगे, लेकिन मैं आज बताऊंगा मैं कौन हूँ, क्या हूँ, क्या चाहता हूँ। ये कोई नहीं जानता मैं क्यों हूँ और मैं क्या हूँ, क्या चाहता हूँ। वो चाहे कुछ लाइनों में लिखा है मैंने कि मन्नतों की मुराद, दुआओं की then, मालिक की मेहर का एक वरदान हूं मैं। महान माँ की ममता, अजीम बाप की शफकत का अजीम शान एक एहसान हूं मैं। हम सब अपने माँ बाप के एहसान हैं। इंसानियत का पुजारी, छोटों का लाड प्यार, बड़ों का आदर सम्मान हूं मैं। मोहब्बत है खुदा और खुदा है मोहब्बत, खुदा की मोहब्बत का एक फरमान हूं मैं। इसीलिए रोमांटिक हूँ थोड़ा। मोहब्बत है खुदा और खुदा है मोहब्बत, खुदा की मोहब्बत का एक फरमान हूँ मैं। प्यार मोहब्बत आपकी सींचती है जज्बात को मेरे, इसीलिए आज भी जवान हूँ मैं। खता गर हो जाए बख्श देना यारो, गलतियों का पुतला आखिर एक इंसान हूँ मैं। اسان جو سڀ کان پهريون اوارڊ يافته شخص آهي سائين راج کلناڻي صاحب. Raj Khilnani sahib additional director general of police آهن ۽ مان توهان کي ٻڌايان ته هنن جي رڳ رڳ ۾ سنڌيت ڀريل آهي. اسان جو ٻيو اوارڊ يافته شخص آهي سائين اميت کيماڻي صاحب. اميت کيماڻي صاحب بلاسم انڊسٽريز لميٽيڊ ۾ مئنيجنگ ڊائريڪٽر طور پنهنجون خدمات انجام ڏئي رهيا آهن. اسين انهن کي سهيوڳ سهيادري سنڌو اوارڊ سان سنمانت ٿا ڪيون دادا رام ڄيٺملاڻي صاحب جن جي شڀ هٿن سان. ۽ هاڻ مان جنهن شخصيت کي منچ تي آمنترت ٿو ڪيان مون کي وشواس آهي پڪ آهي ته تاڙين جا ڦهڪا پنهنجو پاڻ ئي پوندا. اهو آهي شري رميش سپي صاحب. مان سمجهان ٿو مغل اعظم ۽ شعلي ئي اسان ڪڏهن وساري نه سگهنداسين ته گهٽ ۾ گهٽ انڊسٽريء جا باقي پلرس به هتي هئڻ گهرجن جيڪي انهن کي سنمانت ڪن. مسٽر راجيو مسن يي بالي ووڊ ڪي ڪرٽڪس هي. مسٽر رميش سپي صاحب کي عرض ڪيو ته ٻه لفظ سنڌيء ۾ چون. چيم مان صرف جهوليلال چئي سگهندس. مون چيو جهوليلال به ٺيڪ آهي. گڊ ايوننگ مين ڪجھ تين برس ڪا ٿا جب ممبئي مين آيا اسي ليي مجھي بولي اتني اڇي طرح نهين آتي سٺي طرح ڳالهائي نه پيان تو همين معاف ڪيجيي ايسي نهين ڪي هم بلڪل سنڌي هين بهت گرو هي ليڪن جب وهان سي ڇوڙ ديا تو همين يهان ڪوئي نئي جگه نهين ملي يهان ڪوئي سنڌ نهين ٿا تو اسي ليي ايسا هوا تو همين ساٿ ساٿ بولي بي ڀلاني پڙي ڪڇ نيا سيکنا پڙا يهان ڪي يهان ڪي ڀاشا سيکني پڙي فلمين بناني پڙي فلمون ڪي ڀاشا تو ساري هندستان ڪي ليي هي اسي ليي ذرا عادت نهين اسي ليي بول نهين پا رها هون مين گهر پي مين ني بهت سني هي اور سمجهتا بي هون ليڪن بول نهين پاتا اس ڪي ليي مجهي معاف ڪر ديجي جهولي لال. هينئر مان مسٽر ڄيٺملاڻي صاحب کي عرض ڪندس ته هو پنهنجا ٻه لفظ پيار جا اسان کي. پهريائين ته مان سڀني کان معافي ٿو گهران. سنڌي مون کي چڱي طرح ڳالهائڻ ايندي آهي پر هي جيڪو موقعو آهي سو هندستان جي جيڪا جنتا آهي جيڪي اسان کي وساري ويٺا آهن سمجهن ٿا ته شايد سنڌي آهن ئي ڪانه انهن کي ياد ڪرائڻو آهي ته اسين سنڌي اڃا زندهه آهيون. هاڻي ڳالهه اها آهي جيڪڏهن مان سڄي هندستان جي جنتا سان ڳالهيون ٿو ڪريان اڄ توهان جي سامهون ته هو سنڌي ڪانه سمجهندا. تنهن ڪري مون کي معاف ڪريو. مان هن جيڪو سبب ڏنو آهي سنڌي نه ڳالهائڻ جو انهيء سبب جو مان فائدو ڪونه ٿو وٺان. But I am going to speak in English because I want the whole India to understand what I am saying about Sindhis. All these very illustrious gentlemen standing with me on the stage, charming ladies and slightly less charming gentlemen. I welcome you all and while thanking these organizations and particularly Doordarshan which has organized this great function and have conferred on me the honor of sparing a few minutes for me to talk to the people of India. Ladies and gentlemen, let me first of all tell you that no Sindhi function should end without recalling the memory of one of the greatest Sindhis that India produced. That Sindhi was Acharya Kripalani. am a refugee from Pakistan and I have started my life in India with a 10 rupee note in my pocket and I have lived in a refugee camp. But in that refugee camp, ladies and gentlemen, I realized that both countries will destroy each other if they are not locked up in an embrace of love and affection. I have lived up to that ideal till today. And ladies and gentlemen, people tell me, but what have you gained by loving these people? And I always tell them, what I tell them is what Shah Abdul Latif would have been proud of, our great poet laureate of India and the poet laureate of Sindh. Ladies and gentlemen, love is not a system of integral calculus. Love is not to be measured by the love of your beloved, by the response of your beloved. It is to be measured by how much you are prepared to sacrifice for that love. Ladies and gentlemen, I must remind you that the historians of the world have written a wrong history of India and the wrong history of the world. They all thought that civilization started with Rome and Greece. But ladies and gentlemen, in 1924 happened the most important event of which Sindhis must be proud. The excavations in Mohenjo-daro and the excavation in nearby Harappa. They found in those places our ancestors and their civilization. A civilization which was perhaps 10,000 years old at that time, older than any other civilization of the world. And what did they find? They found that there were 5-storied buildings. There were buildings, the deeper you dig, greater became the beauty of those buildings. They found artifacts, they found drainage, they found swimming pools, they found granaries for grain. And ladies and gentlemen, the beautiful girls present here will be proud to know that our ancestors, the Sindhis, produced jewelry of the kind which you will not be able to get at a shop in Paris or a shop in London today or in any of the places. See those pictures of the ladies of Sindh in those days. And there came to India a world conqueror who contacted our ancestors on the bank of the Indus. These were the naked fakirs of India. When these people asked him that, Mr. Emperor, why are you here? He said, I have come here on a mission of world conquest. They laughed and they laughed hysterically in his face and told him that you must be a damn fool. Do you see the river Indus? Can you see its 2 miles of its breadth? Can you look across? You will still see more land and more land. You will die in the process, but for God's sake, go back to Macedon from where you have come. We are proud of our ancestors, those Sindhis, who persuaded Alexander to go back. He thought that his dream of world conquest was a mirage, and he followed the advice of our ancestors. And our ancestors were those who brought about the first stoppage of people of world conquest who could have been the dictators of the world. And ladies and gentlemen, we in Sindh produced the greatest poets of the world who talked of secularism. Secularism has to be taught in India in every school. But Sindhis get secularism from the milk of their mothers. Was it not in Sindh? Some of you are too young to know that when I was young, I used to get my new clothes on Eid day. Muslim boys and girls used to get their clothes on Deepavali day. That is the synthesis, that is the secularism we Sindhis are aware of. And ladies and gentlemen, today I want all of you to be proud of your heritage. I want you to be proud of your secularism. Stick to it. And please remember the geniuses we have produced. Here is Professor Matlani. My God the way he talks Sindhi. If Shah Abdul Latif had listened to his Sindhi, he would have changed the whole of his Rasalo of Shah and he would have rewritten it. I am like a person who lives today in the departure lounge of an airport, waiting for the flight to be called. God is not calling the flight. It may take some time for God to decide to call me, but during that time I intend to put our Sindhi community as the greatest perpetrators of the temples of democracy. We have got the best colleges, the best schools, the best hospitals in the country today. And ladies and gentlemen, we should be proud of that. Don't worry if nobody has become a great politician or a prime minister. And thank you again. इस शेर के जज्बात ने मुझे भी हिला दिया यारो। दुआए दिल मेरी हर दिल से अदा हो जाए, मोहब्बत फ़कत मोहब्बत मज़हब बशर हो जाए, दिले जहां से मिट जाएं सरहदों की खराशें, वतन हर वतन का मालिक सारा जहां हो जाए। कहाँ सिंध कहाँ पंजाब, क्या लेना देना है, एक हो जाए तो क्या है। और जिस दिन भाइयों इंसानियत ने मजहबों की रहनुमाई शुरू कर दी, इस धरती पे जन्नत बन जाएगी, ये धरती जन्नत हो जाएगी। जिस दिन इंसानियत ने मजहबों की रहनुमाई शुरू कर दी, उस दिन देखिए क्या होता है, करके देखिए। इंसानी में बहुत बल है, इंसानियत में। असांजो हिकु अवार्ड याफ़्ता शख़्सियत मिस्टर रमेश मनसुखानी साहब जन खे असीं चाहियूं था त दादा राम जेठमलानी साहब जन जे शुभ हथनि सां उन्हनि खे सन्मानित कयूं। राम जेठमलानी जी ने फ़कीर का जिक्र किया। मैं सिर्फ फ़कीर क्या है, उसका डेफिनेशन क्या है, बस उतना ही कहना चाहूँगा। फिक्र सबको खा गई, फिक्र सबका पीर, फिक्र सबको खा गई, फिक्र सबका पीर, फिक्र की जो फाकी करे उसका नाम फ़कीर, फिक्र की जो फाकी करे उसका नाम फ़कीर। दोस्तों, जिस नगरी के बादशाह फ़कीर होते हैं, उस नगरी के फ़कीर बादशाह होते हैं। पूरे हिंदुस्तान मां चूंड करे हिते घुरायो अथसि ऐं सहयोग सह्याद्री सिंधु अवार्ड सां सन्मानित था कयूं। सभ खां पहिरीं शख़्सियत आहे श्री निर्मल गोपलानी साहब। Nirmal Gopalani ministry of HRD में, ministry of human resource development, government of India में national council for promotion of Sindhi language जा डायरेक्टर आहिनि। ऐं ॿियो अवार्डी आहे असांजो भाउ श्री रंजीत भुटाणी साहब। हमारे बीच में मिस्टर रोहन कपूर साहब बैठे हुए हैं, मैं चाहूंगा वो भी 2 मिनट ऊपर आ जाए प्लीज। असांजो नेक्स्ट अवार्डी आहे भेण काजल चंदीरामाणी। काजल चंदीरामाणी सिंधी संगीत खे फितरी औज त सिंध जी धरतीअ ते मिले थो, पर भारत जी धरतीअ ते ऐं भारत खां ॿाहिरि पूरे ग्लोब जी कुंड कड़छ में पहुची सिंधीअ तक जो फैलाव जेको काजल कयो आहे, सो पंहिंजो पाण में हिकु मिसाल आहे। I hope you all agree that we are honoring the nightingale of the Sindhi community. ऐं असांजो नेक्स्ट अवार्डी आहे श्री परमानंद प्यासी। परमानंद प्यासी जंहिं कुझु ई घड़ियूं अॻु हिन मंच तां तव्हांखे खिलायो, उनखे असीं सहयोग सह्याद्री सिंधु अवार्ड सां सन्मानित था कयूं। I think the person who deserves the prize is his wife, not he. How does the wife tolerate him, I don't know. And how he makes himself tolerable, that's why he needs a prize. Raj Lalchandani साहब जिनखे अर्ज़ आहे त भेण माया लालचंदानी खे पाण सां गॾु वठी अचनि। ही उहे ॿ शख़्स आहिनि जिन अॼोके दौर में सिंधियन मैगज़ीन ॾेई सच पच त सिंधी जातीअ तरफ़ां प्रिंटिंग इंडस्ट्री खे जेको औज ॾिनो आहे, उहो पंहिंजो पाण में हिकु वॾी ॻाल्हि आहे। ۽ هاڻ مان عرض ٿو ڪيان سائين رميش ورلياڻي صاحب جن کي، رميش ورلياڻي صاحب جن منچ تي اچن ته جيئن اسين انهن کي سهيوڳ سهيادري سنڌو اوارڊ سان سنمانت ڪيون. اندر گناڻي صاحب national council for promotion of Sindhi language ۾ finance committee جا چيئرپرسن آهن. ان آخري شخص تي جنهن کي اسين سهيوڳ سهيادري طرفان ميمينٽو ڏئي سنمانت ٿا ڪرڻ چاهيون، ڀاء رميش نارواڻي صاحب. رميش نارواڻي صاحب جن جي به رڳ رڳ ۾ سنڌيت ڀريل آ. هو جتي به وڃن ٿا سنڌيت جو پيغام ڏين ٿا. منهنجو دوستو اوارڊس جو ۽ سنمان جو سلسلو اسين تڏهن ختم ڪنداسين جڏهن هي شخصيتون جن پنهنجي مٺڙي زبان سان سنڌيت ۽ سنڌي ٻوليء جو پنهنجو ورنن ڪيو. ٻلديو مٽلاڻي اسان ان کي به مومينٽو ڏئي ڪري آنر ڪرڻ چاهيون ٿا. ۽ اسان جي ڀيڻ انيتا ڏوڏيجا.